ፍቅር ድንግል ማርያም ተመሊኡ ልበይ ፍቅር ድንግል ማርያም ተመሊኡ ልበይ ሞት አይርኔ ብሩህ ሕይወተይ ሞት አይርኔ ብሩህ ሕይወተይ ዛንታ ተንክልተ መሓዙት ሳልሳይ ክፋል ካብ ዝሓለፈ ክፋል ናሆም ኣራም ኣዝዩ ከም ዝፈትዋን ደፊሩ ክዛረባ ስለዘይከኣለ ተዛረባይሉ ከም ዝለኣኾን ኣርሴማ እውን ሕቶ ናይ ኣራም ሃንደበት ኮይኑዋ ብዙሕ ከም ዘጨነቃ እሞ ድሕሪ ምስ ራሄል እውን ሕራይ ክትብሎ ከም ዘለዋን ክትከስሮ ከም ዘይብላ ከም ዝመኸረታ እሞ ኣርሴማ እውን ሕቶ ፍቅሩ ከም ዝተቀበለቶ ኣራምን ናሆምን እውን ኣመና ከም ዝተሓጎሱ ኣራም ንኣርሴማ ዓርብን ቀዳምን ትምህርቲ ስለ ዘይነበሮም ምስ ስግዳን እውን ክረኽባ ከም ዘይከኣለ ቀዳም ምሸት ቤተ ክርስቲያን ክሓድሩ ኢሎም ከም ዝኸዱ ኣራምን ናሆምን ናብአን መፅኦም ከፍ ከም ዝበሉ ኣራም ናብ ጥቃ ቅርብ ኢልና ኣቋሪፅና ነርና። ዝቅፅል ሳልሳይ ክፋል ሓቢርና ንከታተል። ኣራም ናብ ኣርሴማ ቅርብ ብማል ኣርስዬ ኣመና ተሓጊሰቀኒ ንሓጎሰይ ግን ናፍቆትኪ ኣብሊልዎ ቀኒዩ ኣርሴማይ የማን ፀጋም እናጠመተት ጽቡቅ እንኳ ተሓጎስካ ኣራመይ እናተሰከፈት ከምዚ ኢልና ክንዘራረብ ግን ጽቡቅ ኣይኮነን። ኣራም ካብ ኣዘራርባ ከም ዝተሰከፈት ስለ ዝረኣያ ንሱስ ሓቅኺ ናፍቆትኪ ኣዛሪውን እምበር ብምባል ምስ ናሆም ብምጥምማት ኣለና በላ ኢሎም እውን ናብ ቦትኦም ከዱ። ኣርሴማ ናብ ራሄል እናጠመተት እህዋይ እንኳ ኸዱ ከመይ ተሰኪፈ ፀኒሐ መሲልኪ ራሄል ከምዚ ኩሉ ሰብ ናባና ዝጥምት ዘሎ ኮይኑ ጥራይ ይስማዓካ በጃኺ በለታ። ፋዶስ ምስ ኣኸለ ከዓ ምስ ስድራ ቤትንን ገዛኣንን ተመለሳ። ሶኒ በፂሑ እውን ትምህርቶም ጀመሩ። ኣራምን ኣርሴማን ብዛዕባ ፍቅሮም ዋላ ሓንቲ ከይተዘራረቡ ሶምን ተወደአት። ኣርሴማ ተገረመት። እንታይ ኮይኑ ንናሆም ረኺባ እውን እንታይ ከም ዝኾነ ሓተትቶ። ናሆም ግን ዋላ ሓንቲ ከም ዘይኮነን ባዕላ ክተዘራረቦ ከም ዘሎ ይነጊርዋ። ብከምዚ ከም መሓዝት እምበር ከም ፍቅራት ከይተዘራረቡ ሶምና ተሕለፉ። ሓደ መዓልቲ ትምህርቲ ተፈዲሶም ተኣኪቦም እንዳኸዱ በቲ ኣንፈት እንዳ ኣርሴማ ስለ ዝሓለፉ ኣማዕድዮም ኣባ ኣርሴማ መፅለሊ ዝኸውን ግባዛ ወይም ድማ ዋላ ክሰርሑ ረኣይዎም። ኣራም ከዓ ናብኡ እናጠመተ እህዋይ ነዚ ሓሞይሰ ከይሓገዝክዎ ወዲዋ ብምባል ካፍቶም ምስኦም ዝነበሩ ኣብርሃም ዝበሃል ወዲ ገዛውቶም መማህርቶምን ከዓ ትቕብል ኣቢሉ እህዋ እንታይ ትብል ወዲ ማን ጓሎም ምስ ሃበካ እዩ ደኣ ሓሙኻ ዝኾኑ ኢሉ መለሰሉ። ከምዚ እናተዋሃሃሉ ኣርሴማ ገዛ ስለ ዝበፅሐት ንገዛ ኣልገሰት። ንሶም ግን ጭቕጭቆም ኣየቋረፁን ክሳብ ባእሲ እውን በፅሑ። ኣርሴማ ኣብርሃም ከምኡ ኢሉ ሓሪኡ ብምዝራቡ ገሪምዋ ዝኾነ ናቱ ትፈልጦ የብላን ከም ዝፈትዋ እውን ነጊርዋ ኣይፈልጥን። ብድሕርዚ ኣብርሃም ህልኽ ናተይ ኢሉ ተታሒዝዎ ኣብ ክላስ ኣርሴማን ራሄልን ቤነን ኮፍ ይብላ ስለ ዝነበራ ምስአን ኮፍ ክብል ጀመረ። ንኣራም ንኽሕርቕ እንታይ ዘይገብር መምህር ኣብ ዝወፀሉ ሓሳብ ኣብ ሕቑፉ ኣርሴማ ይድቅስ ዘይገብሮ ይነበረን። ኣራም እውን ኣመና ሓሪቑ ምስ ኣርሴማ ዋላ ምዝራው ይገዲፍዎ በቃ ረጊፅዋ ይክሓልፍ እዩ ጀሚሩ። ነዚ ዝረኣየት ኣርሴማ ንኣራም ኮፍ ኣቢላ ምስ ኣብርሃም ዋላ ሓንቲ ዘራኽብ ከም ዘይብሎም ከረድኦለኒ ኢላ ኣብ ዕረፍቲ ረኺባ እንታይ ኮይኑ ኣብ ዝረኸባ ረጊፅዎ ይኸይድ ከም ዘሎ ኣራም ድማ ትቕብል ኣቢሉ ኣነ እንታይ ዘይገበርኩ ባዕልኺ ዘምፃኺ እዩ ኩሉ ምስ ኣብርሃም ኮንኪ ንዓይኒ ምሕራቅ ትገብርዮ ዘለኺ ኣይርዳእክን ድዩ? ኣርሴማ ብስምባዴ እህዋ
أنا نعاق خحرق إلى زجور كويلن مساورها مصوات كعا فلما يديو كل جزندنا أرام ولا دع فلما يكون بر أورهام قبل عليخي كالي سامعي سمعتي زلو سلذي مسوخ تصاوت فقادنيا يكون أرسيما كسر كندو زحرقكا تخوينو يقدفو سقام يولن إلاتو خلاصات خيد زعلت ندحار ون نأورهام قص كتقولو يا جميرة ولا موسيو مسأن كوف انتبلا كوف مباليخا زي تخيد تولو كل جزية درق زرواتات تزارو يا جميرة أو أرام جين زخون لو تيرعيتن رخيو بزعوا قبل علي أزولو فقري قليت الله يفلتنيو كل جزية زت حساسة عن قاريو ولا كم حزقام ساعات زصواتن زسحقن زنورة كل يقدفوه أو قرويت عند أرسما عند أتو تصفاي ودوم يمرعو سلزنورو أرامون أركي نيرو إتا مرعات أو قدو عديا نيرا حانتي كافتن محازوت وزيعا مزيعا زنورت زمن تبهالون نعرام بعين فقرس لزطمتتو ناوزخنه نعنا نابلتيا توسدو صبو مقرراون فطيرم أرسما جن كافت بعينا تريون العلي بسبب سمعو بزح نجر سلزنورا أمنا حرقت مرعى حليفو دحرسومن كتصاوت إلى نام دعاتو تزيد مو أمون قصوات أخعا بدقة سوي زواع كم زلو ملأختي مزا أرسما دا فرحت تغلق ألو أفتقة قولح إلى سلسانتو خعا كتملس مسالت أرسو بلدن سمعت قرو إلاون منيخا بلتو مو أرام مخانوون نقرا أرسيما إدان سلام تانا زركحت أرام دحان دخا أوز سلمات دعا أرسي دحاني بيننا خنعلي سلزدلوخي أرسيما بوهو كم أزدا على الكتبل صانحة صبو دحان انتا يالو دي حدش نقر بلتو أرام حدش دا ولا حد يلن جن أرسي أنا وكي قصام موداتاون مساقنا بريز دلي أرسيما بحسوا تعذرت هو لما أنتي دحنديو نزراو تقبل بلا أرامي ولا أنا كم أندي تمنيتي صبو أرسي ناكلتينا حساو قا حدا قنا بعداو كسادانا دحسسا زياداي أنا حجي خاخز دليو حدا نقر أرسيما وش تعفرح إنها تسمعه انتي مالتيو كسعما ناو كنافران نقاربه حاد ودي كاف قاريتو زدوليو مكم يتفاك يبلنيه بلا أرسيما بسنبادي انتي إلى بدواد فأبلا كاو نفسار حقوتو أرامون بمسنباد انتي دقا انتي فلينا قرد حاتيته سب اتخاف قاريتو زدوليو ايوكو حاتيته قالوت بعلني لمنانا نسخة بلا أرسيما ولي إلى حريقة انتهي تقول ودي كاف تنزل منا خمو زيت رخو مخانو أبيك قديفكا كم دليتكا مش تعبرك أنيخا بلتهم أرام بحرق أنك زارو انت زدل مو عمسا أنكوان قلنا كوم اسقبرا يكون كن كاخو زعي كرخو يدلني أرسيما ناي حراقوت غيراتو انتاي تقول ودي لو مديف قاريت كام خاني ترديكا صبقت محازاخ عرخي وقاقنيخا حدا نقرك تفلت أزلكا جن نعي نخمزيلكا تقربني انتدل تدليخا تزيد خمكا يحشكا كمزز مسلني لا ما نفقر محتاتكا فقر دنقل ماريا